اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. بوستان علی کشتمند نام استه، ضلعی سکرټری هزاره ډیموکراټک پارټی و نامزد امیدوار هزاره ډیموکراټک پارټی برای وارډ نمبر 14 استم. دوستای محترم، به حیث یک فرزند قوم هزاره، جدوجهدی که از او روزی که هوش سنبال کدیم، از او روزی که فهمیدیم که ما یک انسان هستم، از او روزی مو جدوجهد خو ره شروع کدیم. ولو از عمر 14 سالگی از مابین تنظیم نسنه و هزاره مغول رفتیم. ما امیته جدوجهد کده تا زمانی که هزاره سټوډنټ فدریشن د مابین تنظیم دوباره مایه. دیگه دوستای که جدوجهد مزید مو وسیع‌تر دیدیم، جدوجهد از حواله سټوډنټا مو دیدیم، مو از نظریه HSF متفق شده د مابین HSF رفتیم. دوستای محترم، جدوجهدی که از حواله بلوچستان یونیورسټی بوده، جدوجهد از حواله ساینس کالج بوده. می‌خواندیم د موسی کالج، جدوجهد کدو مو رفتیم د بلوچستان یونیورسټی. به خاطر ازی مو رفتیم که نفوس هزاره اونجی کمتر بوده، نفوس هزاره اونجی سټوډنټای شی کم بوده. بعداً ما هم د 2004 وقت که هزاره ډیموکراټک پارټی تشکیل شی موشه، د 2004 د مابین هزاره ډیموکراټک پارټی شمولیت اختیار مونیم. بعد از به خاطر ذاتی مصروفیات، اکټیویټی نتنستیم. د 2009 بعد از شهادت شهید حسین علی یوسفی، وقتی که د 26 جنوری د جناح روډ جدوجهد که مو دیدیم، قوما ره که مو دیدیم، امو روزی دوباره عهد و پیمان کدیم که برای سرنوشت هزاره، برای جدوجهد هزاره دوباره مو د میدان عمل آمدیم. دوستای محترم، به حیث یک کارکن هزاره ډیموکراټک پارټی، به حیث یک نماینده هزاره ډیموکراټک پارټی، د حکم لیډرشپ خو هر جایی که مو ره گفته، ولو او اسلام آباد بوده، لاهور بوده، کراچی بوده، پشین بوده، چمن بوده، د فاتحه‌های بلوچ دوستای از مو بوده، پشتون دوستای از مو بوده، هر جایی که به حیث نمایندگی مو ره قد لیډرشپ رایی کده مو رفتیم. مو به حیث یک کارکن هزاره ډیموکراټک پارټی برای مسئله مردم د ای دورانی که ټارګټ کلنګ برای اوج خو بودک، مو برای مسئله مردم د دفتر واسا شب و روز دویدیم. مو برای مسئله مردم د دفتر نادرا دویدیم. مو برای مسئله مردم د مابین پاسپورټ آفیس رفتیم. پس امروزی که هر دوستی مو که ووټ اگه مو ره میدیه د بنیاد قابلیت، اگه مو از قوم اگر ووټ می‌خواهیم، د بنیاد کارکردگی می‌خواهیم. مو جدوجهد قومی داریم، مو جدوجهد آزرگی داریم. امروزی که مو وقتی که مابین هزاره ډیموکراټک پارټی د بره سټیج که تقریر مونیم، د زی بنیاد مونیم که مو جدوجهد کدیم، مو شب و روز بخش شمو مردم دویدیم. امروز مو ره پارټی لایق ووټ شمو دانسته، روی دروی شمو ایسته کده. پس امروزی که دوستای از مو روی دروی که مایه، ووټ بیدی، ما خدمت بخش تو مونو. مو کار کده ووټ از قوم خواستیم. قومای قدرتو، امروز که هزاره ډیموکراټک پارټی چار نماینده ای که از مابین علمدار روډ انتخاب کده، مو چار نماینده یک ویژنی که پارټی، یک دستورالعملی که پارټی درست کده، یک ضابطه اخلاق که درست کده، مو بری امزو ضابطه، بری امزو اغراض و مقاصد پارټی د مابین بلدیاتی اسمبلی یا میونسپلټی رایی استیم. د او د ای بنیاد استه که مو اونجی موریم نشان میدیم بار دیگر که آزره هنرمند، جرأتمند شهری ازی شار استه. مو اگه موریم د ازی بنیادی موریم که ای اگه فنډ، بجلی، آب، ای بنیادی سهولت ها، ای بخش، ای خو بغیر از گپ که استه، مو اینا بخش مردم آورده می‌تنیم. مو بنیادی مقصدی که موریم د مابین اسمبلی او ای استه که مو آزره ره که استه اونجی دوباره ریکگنایز کنیم. امروز شمو قوما مینگرنین که د امی موجوده صورتحال مو نه سکرټری داریم، مو نه امروز که استه گو خاص پوسټا که استه د پیش از مو استه. پس دوستایی که نمایندگی که مابین بلدیاتی اسمبلی موشه، د زی بنیاد شونه باید که چار سیټ اگه مو میری، ای فکرمندی، دانشمندی، رهنمایی پارټی از مو استه که پیش رفته، سیاست کده برای سرنوشت از اینا. مو لیبر سیټ که استه پیش فایټ کدنی استیم. مو از او امیدواران نیستیم که رفته سودا شونیم. ایم دفعه ای سیاستی که د مابین میونسپلټی موشه او د بنیاد جماعت استه. ای امیدوارایی که آزاد استاده استه، اینا وقت که د مابین اسمبلی بوره، د مابین 3 روز باید که اینا اگو سیاسی جماعت ره شمولیت کنه. پس قوم خود شی فیصله خو کنه که مو سیاسی جماعت خو رایی کنیم یا یک آزاد رایی کنیم که بوره د مابین اگو دیگه جماعت که استه شمولیت کنه. اونا که استه بوره سودا شونه. امیدوارای هزاره دموکراتیک پارٹی سودا نموشه. امیدوارای هزاره دموکراتیک پارٹی برای مزید سیٹ زیاد کدن، برای لیبر سیٹ فایٹ کدن، برای جنرل خواتین سیٹ فایٹ کدن، برای لیبر خواتین سیٹ، برای میئرشپ، برای ڈپٹی میئرشپ مو انشاءالله سیاست مونیم، مو آزره ره ابرومند مونیم. پس قومای قدرتو، امروز بار دیگر مو روی دروی قوم آمادیم. مافتی ره د یاد شیم باشد، مافتی ره 7 دسامبر ووٹ خو برای شی ثبت کنین تا که امیدوارایی که از هزاره دموکراتیک پارٹی استه، برای ازو اغراض و مقاصد شمو، برای آینده شمو مزید جدوجهد بتنه. مافتی د یاد شیم باشد، مافتی نشان خوشبختی استه، مافتی نشان سربلندی از مو ملت استه.